السلام عليكم. وعليكم السلام. من رد السلام عليه واجب واحترام. طب عليكم المعروف من صوت الشيخ الوادي المعروف، النسخة الأصلي وليس المستعار. معكم هذا عبود الزيب ابن الجحشة. تمام. ابن الجحشة ضربته بصمتين، ضربته بصمتين. ابن الجحشة رد لي اياها ب40 ثواني و13 ثانية، ب16 ثانية، ب7 ثواني، 7 ثواني. اخو الكلبي يعني انيج اخته، انيج اخته اللي دخل الجو هذا، انيج خواته ما تتعبر، يعني فرخ 24 كس اخته في ايري. رد لي اياها ب40 ثانية. والله لنيك اخت خضوعك. ليك سقارك، سقارك الدقيقة. خليك ثابت على الدقائق لك اخو الجحش، ونقول تم الخضوع. واضح، واضح الخضوع، واتمنى وانتهى الموضوع. وكس اخته لهالابن المحفياني اخو مرتي، والله لن.